ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ بارلىق جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، ئۇيغۇر تىلى ئاڭلاپ چۈشىنەلەيدىغان، باشقا مىللەتتىن بولسىمۇ ئۇيغۇرچە ئاڭلاپ چۈشىنەلەيدىغان باشقا قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى ھازىرقى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ھازىر ئىستانبۇلدا ئەمەس. ئىستانبۇلدىن 8 سائەتلىك يول، ئەتىگەن سائەت 10:30دا يولغا چىققان. ئافيون قاراھىسار دېگەن بىر يەردە سىلەر بىلەن فېيسبۇكتا كۆرۈشۈپ ئولتۇرۇپتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىم كېلىۋاتامدۇ؟ كەلگەن بولسا ماڭا بىر ئاۋازىم كېلىۋاتىدۇ دەپ خەۋەر بەرگەن بولساڭلار. Sesim geliyor mu? بۈگۈن ئىستانبۇل بىرىنچى قىش رىباتى دەپ بىر رىبات ئورۇنلاشتۇرۇپتىكەن ئاقابا ۋەقپىنىڭكى. شۇ مۇناسىۋەت بىلەن مەن ھازىر ئافيون قاراھىساردا تېرمال ھوتېل دەپ، ئورۇچ ئوغلى تېرمال ھوتېل دەپ بىر ئارام ئالىدىغان يەر باركەن. ئاشۇ يەردىن سىلەرگە گەپ قىلىپ تۇرۇۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاۋازىم كەلگەن بولسا، مەن دەرسنى باشلايمەن. ھە، بىرىنچى ئاۋازىم كېلىۋېتىپتۇ، ياخشى. بۇ قولۇمدىكى كىتاب پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىگە دېگەن كىتاب. بەلكىم مانا كۆرسەتسەم. نېمە؟ قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىگە دېگەن بۇ كىتاب. مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى. بۈگۈن ھەرقاچان تېلېۋىزور كۆرگەنلەر، ھىلال تىۋىنى كۆرگەن قېرىنداشلار ۋەھىي ۋە ھايات دېگەن پروگراممىنى مۇشاھىدە قىلدى. بۇ 8:30دا باشلانغان، 12دە تۈگىدى، قەدىرلىك قېرىنداشلار. مەن ئىشەدە نەق مەيداندا ئىدىم. ئەتە ئىنشاللا مۇشەدە بىزنىڭكى ئالت يازى چالىشمىلىرى، يەنى خوجىنىڭكى 2 سائەتلىك تەپسىر دەرسى بار. شۇ تەپسىر دەرسىنىڭكى پروژىسىنى بىز قىلغان، ئالت يازى ئەكلىمە ئېكىپى دەپ بىر ئېكىپ، بىر گۇرۇپپىمىز بار. تۈرك قېرىنداشلىرىمىز بىلەن بىرگە قىلىۋاتقان بىر ئىش. بۇ توغرۇلۇق بىر 15 مىنۇتلۇق مۇشەدە دوكلات بېرىمەن، ئىنشاللا. بۈگۈنكى دەرسىم يولدا بولۇپ قالغاچقا، ئەتىگەن ئالدىراش بولغاچقا قىلالمىدىم. شۇڭا ھازىر سىلەرگە بۇ پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا دېگەن بۇ كىتابتىن سىلەرگە دەرس قىلىمەن. يەنى بىرگە ئۆگىنىمىز. تېخىمۇ توغرا گەپنى قىلاي. تۈنۈگۈن كىرىش سۆزنى ئوقۇغانتۇق. بۈگۈن كىرىش سۆزدىن كېيىن، كىرىش سۆزنىڭ ئىسمى تۇر ۋە ئاگاھلاندۇر ئىدى. بىرىنچى بابنى باشلايمىز. بىرىنچى بابتا پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا مەۋجۇت بولغانلىق، ئاكتىپ بولغانلىق دېگەن ماۋزۇ بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئۇلۇغ ئاللا ئاكتىپتۇر، ئىزچىل يارىتىش بىلەن مەشغۇل دېگەن دەرس، ئۇنىڭدىن كېيىن ۋەھىيگە ئاساسەن ياخشىلار ئىككى خىل بولىدۇ دېگەن ئۈچ مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلىشىمەن. ئۇنىڭدىن كېيىن ئارامىمىزنى ئالىمىز. ئەتىكى پائالىيەت داۋام ئېتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا مەۋجۇت بولغانلىق، ئاكتىپ بولغانلىق، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدا نېمە دەپتۇ دېگەن چاغدا، بار بول، يەنى var ol دەپ قويىدۇ تۈركچە. بۇ تىلىمىزدا بىر تەشەككۈر ۋە ياخشى تىلەكنىڭ ئىپادىسى. يەنى var ol، sağ ol. مەۋجۇت شەيئىگە بار بول دېيىشنىڭ نېمىسى ياخشى تىلەك بولىدۇ دېگەن سوئال تۇغۇلىدۇ. دېگەن بولسىڭىز، خاتالىقىمىز مانا بۇ يەردە دەيمەن. بۇ ھاياتتا خۇددى بىر ئوت-چۆپتەك ھېچ نەرسىگە پايدىسى يوق شەيئىدەك مەۋجۇت بولۇپ تۇرۇش، ياكى بىر ئىنسانغا ئوخشاش، ئادەمگە ئوخشاش مەۋجۇت بولۇپ، مەۋجۇتلۇقنى داۋاملاشتۇرۇشتىن ئىبارەت ئىككى خىل مەۋجۇت بولۇش بار. ئىختىيار بىزدە. ماڭا ھەرگىزمۇ نىسب مەسىلىسى دېمەڭ. يەنى مەۋجۇت بولۇشنىڭ ئۆزى ياكى بولمىسا ھاياتىمىزنى داۋاملاشتۇرۇشنىڭ ئۆزى بىر نىسب مەسىلىسى دېمەڭ. نىسبلەرنى تارقاتقان ئاللا ئەزەلىي تەقسىمىدە سىزگە ئىنسان بولۇشنى نېسىپ قىلغان. سىزگە ئەقىل، ئىرادە، ۋىجدان نېسىپ قىلدى. ئۇنىڭدىن باشقا يەنە نېمە بەرسۇن؟ ۋىجدانىڭىز ئەقلىڭىزنى، ئەقلىڭىز ئىرادىڭىزنى ھەرىكەتكە كەلتۈرەلمىگەن بولسا، بۇنىڭ جاۋابكارى نېسىپنى تارقاتقان ئاللا ئەمەس، نېسىۋىسىگە چۈشكەننى ئىشلەتمىگەن ئىنسان بولىدۇ. شۇنداق، بۇ ھاياتتا ئوت ياشقا ئوخشاش كېلىپ، پاخالدەك كېتىشمۇ، بەشەر ھالىتىدە كېلىپ، ئىنسان ھالىتىدە كېتىشمۇ نېسىپ ئەمەس، بەلكى تەلەپ مەسىلىسى. تەلەپ قىلمىغانغا نېسىپ بولمايدۇ. نېسىپ مەسىلىسى دېگۈچىلەر پاسسىپ ياخشىلار بولۇپ، پاسسىپ بولغانلىقى ئۈچۈن ئۇلارغا نېسىپ بولمايدۇ. نېسىپ بولغانلار دائىم تەلەپ قىلغۇچىلار ئارىسىدىن چىقىدۇ. چۈنكى نېسىپلەرنى تارقاتقان ئۇلۇغ ئاللاھنىڭ سۈننىتى مانا مۇشۇنداق، يەنى قانۇنى. تەلەپ مەسىلىسى دېيىش كۇپايە قىلمايدۇ. تەلەپ قىلىش كېرەك. تەلەپ قىلىش ئاكتىپ بولۇشنى تەقەززا قىلىدۇ. چۈنكى تەلەپ قىلىشنىڭ ئۆزى ئاكتىپچانلىق بولىدۇ. تەلەپنىڭ ئۇيقۇدىكى ھالىنى چۈش، ئويغاق ھالىنى ئارزۇ دەيمىز. قەلبتىكى ھالىغا ھەسرەت ۋە سېغىنىش، مېڭىدىكى ھالىغا ئوي، چۈشەنچە ياكى پىكىر دەيمىز. چۈنكى ئەقىل يولغا چىقماي تۇرۇپ، چۈشەنچە يولغا قەدەم باسالمايدۇ. دۇئا ئاللاھقا يۈزلەنگەن بىر تەلەپ بولۇپ، ھەرىكەت دۇئانىڭ ۋۇجۇدىمىزدىكى ھالىتى. يۇقىرىدا كۆرگىنىمىزدەك، ئىشنىڭ ئىچىگە تەلەپ قوشۇلغاندا ھەرىكەتكە ئۆتۈش، ئاكتىپ ھالغا كېلىش مۇقەررەر بولىدۇ. روھ ئاكتىپتۇر. بەشەرنى ئىنسانغا ئايلاندۇرغان ۋە زىممىسىدىكى ۋەزىپىنى ئادا قىلغۇدەك ھالغا كەلتۈرگەن ئىلاھىي نەپەستۇر. روھتۇر. ئىلاھىي نەپەس روھتۇر. يەنى روھ ئاكتىپتۇر. بەشەرنى ئىنسانغا ئايلاندۇرغان ۋە زىممىسىدىكى ۋەزىپىنى ئادا قىلغۇدەك ھالغا كەلتۈرگەن ئىلاھىي نەپەس روھتۇر. ياراتقۇچىدىن پۈۋلەنگەن روھ ئىنساننى ئىلاھ، يەنى تەۋبە قىلمايدۇ. لېكىن ئىنساننى ياراتقۇچىغا ئائىت قىلىدۇ. بىراز ئاق قىلاي بۇنى. بىرىنچىدىن، بۇ مەنسۇپلۇق ئىنسان ئۈچۈن شان-شەرەپنىڭ ئەڭ چوڭى، ئەڭ كاتتىسى. ئىككىنچىدىن، بۇ مەنسۇپلۇق مەسئۇلىيەتنىڭ ئەڭ چوڭى. چۈنكى ئەڭ چوڭ مەسئۇلىيەت ئەڭ ئۇلۇغ ئالدىدىكى مەسئۇلىيەت بولۇپ، بىر يەردە مەسئۇلىيەت بولسا، تاللاش بولىدۇ. تاللاش بولسا، ئىرادە بولىدۇ. ئىرادە بولسا، ئەقىل بولىدۇ. ئەقىل بولسا، ۋىجدان بولىدۇ. بۇلار روھنىڭ ئىنساننى قوراللاندۇرغان ئۈچ كېزىكى، ئۈچ كېزەك. قوش كېزەك دەيمىز، بۇ ئۈچ كېزەك. روھسىز ۋىجدان پاسسىپ، روھسىز ئىرادە مەجھۇل، روھسىز ئەقىل كېرەكسىز نەرسىدىن پەرقسىز. روھ پەقەت ئىنسانغىلا خاس ئەمەس بولۇپ، پىكىر، بىلىم، ئەمەل، ئىبادەت قاتارلىق نەرسىلەرنىڭمۇ روھى بولىدۇ. بىر نەرسىنىڭ ئىچىدە روھى بار يوقلۇقى ئۇنىڭ تەسىرىدىن مەلۇم بولىدۇ. روھتىن ئايرىلغان پىكىر ۋە بىلىم باشقىلار ئۇياقتا تۇرسۇن، ئىگىسىگىمۇ تەسىر قىلمايدۇ. روھتىن يوقسۇن ئىبادەت ۋە ئەمەل باشقىلار ئۇياقتا تۇرسۇن، ئىگىسىنىمۇ ئۆزگەرتەلمەيدۇ. جان ئاكتىپتۇر. جان كىرگەن بەدەننى ئاكتىپ، تىرىك ھالغا كەلتۈرىدۇ. چىققان بەدەننى پاسسىپ ھالغا چۈشۈرۈپ قويىدۇ. روھىنى يوقىتىپ قويغان بىر بەدەن ھەرىكەت قىلمايدۇ. جان پەقەت ماكرو جەھەتتىلا ئەمەس، مىكرو جەھەتتىمۇ ئاكتىپ بولىدۇ. ھۈجەيرە بۇنىڭغا جانلىق مىسال بولالايدۇ. ھۈجەيرە تىرىك بولسا ئاكتىپ، ئاكتىپ بولسا جانلىق ھايات بولىدۇ. ھۈجەيرە ئۆلگەندە پاسسىپ ھالغا كېلىدۇ. تىرىك بىر ئەزا ئۆلگەن ھۈجەيرىنى ئېلىپ يۈرمەيدۇ. ئىبرەت. ئاكتىپ بىر پۈتۈن گەۋدە ئىچىدە پاسسىپ قالغان بىر پارچە كېسىپ تاشلىنىدۇ، چىقىرىۋېتىلىدۇ. يەنى راك كېسىلى بارغۇ، راكمۇ شۇنداققۇ. جىسىملار ئاكتىپتۇر. شۇنداق، بىز جانسىز مەۋجۇدىيەت دېگەن جىسىملارنىڭ ھەممىسى ئاكتىپ ھەرىكەت ھالىتىدە بولىدۇ. تاش ۋە تۇپراق ئاكتىپ ھالەتتە بولىدۇ. جىسىملار ئاتومدىن تەركىب تاپىدۇ. ئاتوملار يادروسى ۋە ئۇنىڭ ئەتراپىدا ئۇنى ئايلىنىپ ھەرىكەت قىلىۋاتقان ئېلېكترونلاردىن تەشكىل تاپىدۇ. ئېلېكترون ھاجىسى ئاتوم كەبىسىنى تاۋاپ قىلىشنى ھەرگىزمۇ توختىتىپ قويمايدۇ. ماددىنىڭ ئاكتىپ ھەرىكىتىنى توختىتىپ قويۇشىنى ماددىنىڭ يوقىلىشى دەپ ئاتايمىز. ئاكتىپ ھەرىكىتىنى يوقىتىپ ئۆلگەن جىسىم قاتتىق يەر تەۋرەشتە كىتاب ۋاراقلىرىدەك ئۈستى-ئۈستىگە چۈشكەن چوڭ بىر بىناغا ئوخشايدۇ. ئۆلگەن، كېرەكسىز ھالغا كەلگەن جىسىم كىملىكىنى ۋە رولىنى يوقىتىپ قويىدۇ. ئىبرەت. پاسسىپ ھالغا چۈشۈپ قالغۇچى كىملىكىنى ۋە رولىنى يوقىتىپ قويىدۇ. كائىنات ئاكتىپتۇر. ئالەم بوشلۇقىدا يەر ئالغان ھەرقانداق جىسىم پاسسىپ ئەمەس. بىر ئوربىتىسىنىڭ بولۇشى ئاكتىپ بولغانلىقىنىڭ مۇكاپاتى. بىپايان ئالەم بوشلۇقىدا توختىماي ئايلىنىپ تۇرغان سان-ساناقسىز ئاسمان جىسىملىرى ئىچىدە بىر دانە پاسسىپ جىسىم يوق، تاپالمايسىز. يۇلتۇزىمىز بولغان قۇياش، ئۇنىڭ ئەتراپىدا ئايلىنىۋاتقان دۇنيامىز ۋە ئۇنىڭ ئەتراپىنى تاۋاپ قىلىۋاتقان ئاي ئاكتىپتۇر. دۇنيا ئاكتىپ ھەرىكىتىنى توختاتقان ۋاقىتتا قىيامەت قايىم بولىدۇ. چۈنكى پاسسىپلىق قىيامەتنىڭ بىر تۈرى. بۇ بار بول ئەمدى. پاسسىپ ياخشىنىڭ ئاكتىپ ياخشىغا مەۋجۇت بولغانلىق، ئاكتىپ بولغانلىق دېگەندىكى كىچىك ماۋزۇ بار بول مىشەدە تۈگىدى. ئەمدى ئۇلۇغ ئاللا ئاكتىپتۇر، ئىزچىل يارىتىش بىلەن مەشغۇل، تىرناق ئىچىدە، دېگەن تېمىنى ئوقۇيمىز. مەن سىلەرگە ئوقۇۋاتقان كىتاب، قەدىرلىك قېرىنداشلار، كۆرگىنىڭلاردەك، قۇرئان نەسلىنىڭ يېڭىدىن ئىنشا بولۇشى ئۈچۈن، بەرپا قىلىنىشى ئۈچۈن پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشىغا، مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ يازغان كىتابى. بۇنى باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. تەرجىمە قىلغۇچى باتۇر قاراخانلى، پىلانلىغۇچى ئابدۇلئەزىز بەشتوغراق. hayotkitabim.com تور بېتىمىزدە بۇ ماقالىلەر، بۇ كىتاب بولۇشتىن بۇرۇن كۈندىلىك تەرجىمىلەر سۈپىتىدە بىز ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بىلەن بۇ ماقالە، بۇلارنى سۇنغانتۇق. ئۇلۇغ ئاللا ئاكتىپتۇر دېگەن ماۋزۇغا ئۆتەيلى. بۇلارنىڭ ھەممىسىنى ياراتقان ئاللاھتۇر. ئاللا ئاكتىپتۇر، چۈنكى ئۇ ھەر ۋاقىت ھاياتقا مۇداخىلە قىلىپ تۇرىدۇ. 55-سۈرە، 29-ئايەت. ئەسمائى ھۇسنا بۇلارنىڭ دەلىلى. ئەسمائى ھۇسنانى تەشكىل قىلغان ئىسىملارنىڭ مۇتلەق كۆپ قىسمى ئىسمى فائىل، ئىش-ھەرىكەتنى ئورۇنلىغۇچى شەكىلدە كېلىدۇ. ئىسمى فائىل شەكلى ساھىبىنىڭ شەيئى ئەمەس، ئىگە ئىكەنلىكىگە دالالەت قىلىدۇ. بۇلاردىن بىر قىسمى فاتىر، ۋاھىد، قائىم، غالىب قاتارلىق تۈز ئىسمى فائىللار. بىر قىسمى رەھىم، كەرىم، ھامىد، مەجىد قاتارلىق مۇبالىغە بىلەن كەلگەن ئىسىم فائىل. يەنە بىر قىسمى رەھمان، خەللاق، قاھھار، فائال قاتارلىق مۇبالىغە شەكلىدە كېلىدۇ. بۇنىڭ مەنىسى ئۇنىڭ ئالاھىدىلىكى مۇتلەق، چەكسىز، تەڭداشسىز، ئوخشىشى يوق ۋە تەقلىد قىلغىلى بولمايدىغان دېگەنلىك بولىدۇ. مەسىلەن، خەللاق ئىسمىغا بىر قاراپ باقايلى. ئاللا پەقەت ياراتقۇچى، خالىق بولۇپلا قالماستىن، يارىتىشتىن ھېچ زېرىكىپ قالمايدىغان خەللاقتۇر. ئىسىم ئائىت بولغان تۈر ئىلاھىي يارىتىشتىكى ئاكتىپچانلىقنىڭ ئىنسان ئەقلى ۋە چۈشىنىش قابىلىيىتىدىن ھالقىپ كەتكەنلىكىنى كۆرسىتىدۇ. بۇ ئىسىمنىڭ تەجەللىسى ئارقىلىق بىزگە بېرىلمەكچى بولغان دەرس شۇ. ئەي خەللاق بولغان ئاللاھنىڭ ھەر ۋاقىت ئاكتىپ يارىتىشىغا شاھىت بولغان ئىنسان. ئىزچىل ۋە توختىماستىن يارىتىپ تۇرغۇچى خەللاق ئىسمىدىن ساڭىمۇ بىر نېسىۋە چۈشۈشى كېرەك. بىلىمىڭ، ئەخلاقىڭ، ئەقلىڭ ۋە ئىرادەڭ ئۇنىڭدىن ئۆزىگە چۈشلۈك ھەسسىسىنى ئېلىشى لازىم. ئىككى كۈنۈڭ ئوخشاش بولماسلىقى كېرەك. چۈنكى ئىككى كۈنى ئوخشاش بولغان كىشى زىيان ئىچىدە. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى. خەللاق ئىسمى بىلەن ھەر ۋاقىت يېڭىدىن يارىتىلغان ئىرادەڭنىڭ شۈكرىسىنى ئادا قىلىشىڭ كېرەك. ھەر يېڭى يارىتىشنىڭ شۈكرى ئىرادەڭنى يېڭىلاش ۋە كۈچلەندۈرۈش ئارقىلىق ئادا تاپىدۇ. ئەگەر ئاللا پاسسىپ بولغان بولسا قانداق بولاتتى؟ بۇنى تەسەۋۋۇر قىلىپ باقتىڭىزمۇ؟ كائىناتتىكى تەرتىپ بۇزۇلۇپ، ئۇنىڭ ئورنىغا تەرتىپسىزلىك ھاكىم بولاتتى. مىسلىسىز ماسلىشىشنىڭ ئورنىنى قالايمىقانچىلىق ئالاتتى. سەۋەب ۋە نەتىجە ئارىسىدىكى مۇناسىۋەت ئۈزۈلەتتى. ھېچقانداق بىر ۋەزىيەتنى تەخمىن قىلغىلى بولمايتتى. كائىناتنىڭ ئىلاھىي ماتېماتىكىغا تايانغان شىفرىسى بۇزۇلاتتى. ئىرادە قىلغۇچى ئىلاھىي قۇدرەتنىڭ ئورنىنى كور تاسادىپىيلىق ئالاتتى. ھېچقانداق نەرسىنىڭ قانۇن نىزامى قالمايتتى. مەۋجۇدىيەت مەۋجۇت بولۇش سەۋەبىنى يوقىتىپ قوياتتى. ھېلىمۇ ياخشى، ھەر ۋاقىت مۇداخىلە قىلىپ تۇرغان، ھەر ۋاقىت يېڭىدىن يارىتىپ تۇرغان، يارىتىشنى ئۆزىگە كەسىپ قىلغان، ھەر ۋاقىت كۆرۈپ، كۆزىتىپ تۇرغان بىر رەببىمىز بار. ئارام ئالمايدىغان، ھېرىپ چارچاپ قالمايدىغان، ئارام ئېلىشقا موھتاج بولمايدىغان، قېرىپ قالمايدىغان، ئۇنتۇپ قالمايدىغان ۋە ئۇخلاپ قالمايدىغان بىر رەببىمىز بار. بۇ نېمىنىڭ تەرجىمىسى دېسەڭلار، ئايەتەل كۇرسىنى ئوقۇساڭلار، مۇشۇ تەرجىمە چىقىدۇ. سىزگىمۇ رەھمەت، يۈجەل تاناي خوجام. ئاللا سىزدىن رازى بولسۇن. Çok güzel yazılar yazıyorsunuz. İnşallah siz zaten aktif iyilerdesiniz. ئاكتىپ ياخشىسىڭىز. رەھمەت سىزگە. خۇلاسە كالام، زەررىدىن كائىناتقىچە، مىكرودىن ماكروغىچە ھەممە نەرسە ئاكتىپ ھەرىكىتىدە، ئاكتىپ ھەرىكەت ھالىتىدە بولغان بىر ئالەمدە ئىرادىلىك مەۋجۇدىيەت بولۇش ئىمتىيازىغا ئىگە بولغان ئىنساننىڭ پاسسىپ ھالدا بولۇشى بىر بىنورمال ئەھۋال، بىنورمال ھالەت. بۇ ئىلاھىي ماسلىشىش قانۇنىغا قارشى چىققانلىق، بۇ تەرتىپنىڭ سىرتىغا چىققانلىق ۋە ئەھمىيىتى يوق بولغانلىق، ئەھمىيەتسىز بولغانلىق. رولى يوق نەرسە كېرەكسىز نەرسىگە ئايلىنىپ قالىدۇ. بۇ يەردىكى ئۇلۇغ ئاللا ئاكتىپتۇر دېگەن ماۋزۇ تۈگىدى. ئەمدى ئۈچىنچى ماۋزۇغا ئۆتىمىز. شۇنىڭ بىلەن بۈگۈنكى دەرسىمىز تۈگەيدۇ، ئىنشائاللا. ۋەھىيگە ئاساسەن، ياخشىلار ئىككى خىل بولىدۇ. كونا ئۇسلۇبتا ياخشىلار ۋە يامانلاردىن ئىبارەت ئىككى تۈر مەۋجۇت. قۇرئان تېخىمۇ ئىنچىكىلىگەن ھالدا ئەسكىلەر، پاسسىپ ياخشىلار ۋە ئاكتىپ ياخشىلار دەپ ئۈچكە ئايرىيدۇ. ئەسكىلەر، پاسسىپ ياخشىلار ۋە ئاكتىپ ياخشىلار. قۇرئان ئۈچكە ئايرىيدۇ. ئادەتتىكى ئەنئەنىۋى نېمىدە ئۇنى ئىككىگە ئايرىيدۇ. ئاندىن بىز كىتاب، يەنى قۇرئاننى بەندىلىرىمىزدىن بىز تاللىغان كىشىلەرگە مىراس قىلىپ بەردۇق. ئۇلارنىڭ بەزىسى ئۆزىگە زۇلۇم قىلغۇچىدۇر. يەنى قۇرئاننى تىلاۋەت قىلغان بىلەن ئەمەل قىلمايدۇ. بەزىسى ئوتتۇرا ھالدۇر. يەنى كۆپ چاغلاردا قۇرئانغا ئەمەل قىلىپ، قىسمەن چاغلاردا ئەمەل قىلمايدۇ. ۋە بەزىسى ئاللاھنىڭ ئىزنى بويىچە ياخشى ئىشلارنى قىلىشقا ئالدۇرغۇچىدۇر. ئەنە شۇ كاتتا مەرھەمەتتۇر. 35-سۈرە، 32-ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. بۇ خىل ئايرىشنى تۆۋەندىكى ئايەتتىمۇ كۆرىمىز. سائادەتمەنلەر قاتارىدا بولىدىغان كىشىلەر بولىدۇ. بۇ نېمە دېگەن چوڭ بەخت! بەختسىزلەر قاتارىغا كىرگەن ئادەملەر بولىدۇ. بۇ نېمە دېگەن بەختسىزلىك! ئۇنىڭدىن باشقا، ياخشى ئىشلارنى ئەڭ ئالدىدا قىلغۇچىلار بار. بار بولۇپ، مانا بۇلار جەننەتكە ئەڭ ئالدىدا كىرگۈچىلەردۇر. ئۇلار ناز-نېمەتلىك جەننەتلەردە ئاللاھقا يېقىن بولغۇچىلاردۇر. ۋاقىئە سۈرىسى 8- ۋە 12-ئايەتنىڭ ئارىسىدىكى ئايەتلەرنى ئوقۇساڭلار بولىدۇ. يۇقىرىدىكى ئايەتلەردە ئۈچ تۈركۈم كىشىلەردىن سۆز قىلىنماقتا. بىرىنچىسى، ئۆزىگە زۇلۇم قىلغۇچى ئەسكى كىشىلەر. ئىككىنچىسى، ئوتتۇرا ھال يول تۇتقان پاسسىپ ياخشىلار. ئۈچىنچىسى، ياخشىلىققا باشلامچى بولىدىغان ئاكتىپ ياخشىلار. قۇرئان ئوچۇق قىلىپ، پاسسىپ ياخشىلار بىلەن ئاكتىپ ياخشىلارنىڭ تەڭ بولمايدىغانلىقىنى بايان قىلىدۇ. مۆمىنلەردىن ئۆزرىسىز، ئەما، توكۇر، كېسەلگە ئوخشاش ئۆزرىسى بارلار بۇنىڭدىن مۇستەسنا. يەنى مۆمىنلەردىن ئۆزرىسىز جىھادقا چىقمىغانلار ئاللاھ يولىدا ماللىرىنى، جانلىرىنى تىكىپ، كۈچىنىڭ يېتىشىچە جىھاد قىلغۇچىلار، يەنى تىرىشچانلىق كۆرسەتكۈچىلەر بىلەن باراۋەر بولمايدۇ. ئاللاھ ماللىرىنى، جانلىرىنى تىكىپ جىھاد قىلغۇچىلارنى، يەنى تىرىشچانلىق كۆرسەتكۈچىلەرنى جىھادقا چىقمىغانلاردىن، ئاللاھ يولىدا تىرىشچانلىق كۆرسىتىشتىن قاچقانلاردىن بىر دەرىجە ئۈستۈن قىلىدۇ. ئۈستۈن قىلدى. بۇ ئىككى خىل كىشىلەر، يەنى ئۆزرىسى بولۇپ جىھادقا چىقمىغانلار ۋە جىھادقا چىققۇچىلارنىڭ ھەممىسىگە ئاللاھ جەننەتنى ۋەدە قىلدى. ئاللاھ جىھادقا چىققۇچىلارغا، جىھاد قىلغۇچىلارغا بۈيۈك ئەجىر ئاتا قىلىپ، ئۇلارنى ئۆزرىسىز تۇرۇپ جىھادقا چىقمىغانلاردىن، قولىدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسەتمىگەنلەردىن ئارتۇق قىلدى. ئاللاھ ئۇلارغا بەلەن مەرتىۋىلەر، مەغپىرەت ۋە رەھمەت ئاتا قىلدى. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتىمۇ مېھرىباندۇر. سۈرە نىسا 95، 96-ئايەتنىڭكى تەرجىمىلىرىنى ئوقۇڭلار. يەنى ئۇيغۇرچە تەرجىمىسى، خەنزۇچە، ئىنگلىزچە، تۈركچە تەرجىمىلەرنى سېلىشتۇرۇپ ئوقۇڭلار، قېرىنداشلار. شۇ نەرسە ناھايىتى روشەن ھالدا ئوتتۇرىدا تۇرماقتا. ئاللاھ ئىنسانلارنى ياخشىلار ۋە يامانلار دەپ ئىككىگە ئايرىپلا قالماستىن، ياخشىلارنىمۇ ئۆز ئىچىدىن پاسسىپ ۋە ئاكتىپ ياخشىدىن ئىبارەت ئىككىگە ئايرىيدۇ. قۇرئان ۋەھىي نەرسىلەر بىلەن ئەمىن دېگەنلەر نېمە سەۋەبتىن مەجنۇن دېيىشتى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. ئۇنىڭدىن كېيىن ئاللاھ رەسۇلى نۇقتىسىدىن پەرق، يەنى پاسسىپ ياخشى بىلەن ئاكتىپ ياخشىنىڭ پەرقى. ئۇنىڭدىن كېيىن مۇشرىكلار نۇقتىسىدىن پەرق. ئۇنىڭدىن كېيىن ئۇرۇق-تۇغقانلىرى نۇقتىسىدىن پەرق. ئۇنىڭدىن كېيىن ئاللاھ رەسۇلىنى ئاكتىپ ياخشى قىلغان قۇرئان ئىدى دېگەن ماۋزۇلار بىلەن ئىنشائاللا سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشىمىز. دولقۇن ئىسا ئاكا، رەھمەت سىزگە، بۇ يەرگە قېتىلىپ تىڭشاپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن. يەنە بۇ چاغقىچە باشقا تۈرك قېرىنداشلارمۇ تىڭشىدى. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن، مېنى قوللاپ-قۇۋۋەتلىگىنىڭلار ئۈچۈن. مەيلى بۇ دەرسنى جانلىق يايىندىن تىڭشاڭلار ياكى تىڭشىماڭلار، مۇتلەقا بىر تىڭشاپ بېقىڭلار. باشقا بوش ۋاقتىڭلاردا. بۇ كىتابنى بىز 1000 دانە باستۇرغان. 2014-يىلى بىر قېرىندىشىمىز بۇنىڭغا مەبلەغ چىقاردى. باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز بۇنى تەرجىمە قىلدى. باستۇرۇپ، 1000 دانە باستۇرغانتۇق. ئۇ چاغلاردا ئىستانبۇلدا، تىرناق ئىچىدە جىھادچى قېرىنداشلىرىمىز قاتتىق ئەۋەج دەپ كەچ-كەچكە، يەنى بېسىم قىلىپ، كىتابچىلاردا بۇ كىتابنى ساتماسلىق توغرۇلۇق، يەنە باشقا قانائەت ئۆندەرلىرىمىزدىنمۇ بىزنىڭ بۇ ئىشقا قارشى چىققانلار ئۆزىنىڭ مېدىيا ۋاسىتىلىرى بىلەن باستۇرۇشقا تىرىشقانتى. ئەمما نېمە دەيمىز ئەمدى؟ بىر نەرسىنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن ئۇنىڭغا دۈشمەن بولىمىز. شۇڭلاشقا بىز بىر-بىرىمىزنى ياخشى چۈشىنىشىمىز كېرەك. تۈركىيە ناھايىتى بىر ئەركىن بىر دۇنيا. مەيلى دۇنيانىڭ قەيىرىدە بولايلى ۋە ياكى ۋەتىنىمىزنى بىز قۇرۇپ چىقايلى. شۇ چاغدىمۇ يەنە ئەركىن بىر دۇنيا، ئۆزىنىڭ بايانات ھوقۇقى بولغان، ئەركىن ئىرادىسى بولغان، ئىسلامدا ياشامدۇ ياكى بولمىسا باشقا بىر دىندا ياشامدۇ، يا كوممۇنىست بولامدۇ، ياكى بولمىسا باشقا بىر نەرسە بولامدۇ، ھەممە ئادەمنىڭ ئۆزىگە ئەركىنلىك بەرگەن. بۇ ئەركىنلىكنى ئاللا سۇبھانەھۇ تائالا بەرگەن، ئىنساننى ئەركىن قىلىپ ياراتقان. ئىنسان قايسى يولنى تاللىشى ئۆزىگە باغلىق. ئاللا زاتەن پەيغەمبەرلەر ئارقىلىق بىزگە ۋەھىينى يەتكۈزدى. رەسۇل بالدۇرراق بىر ۋاقىتلا كۆرۈشۈشكە ئاللا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. يەنى ھاياتىڭلاردىكى ئەڭ ياخشى چۈشلەرنى كۆرەرسىلەر، قېرىنداشلار.